دا اللہ دا دشمنانو سرا دوستی اعلانے، دا اللہ دشمنانو لغاڑا ورکے، دا اللہ دا دشمنانو استقبال کے، دا اللہ دشمنانو تزان محبوب کے، او دا اللہ دوستان وجنے، دا اللہ دوستان جیلونو دا ورزے، او دا اللہ دا دوستانو سرا دا بغض او دا نفرت اعلان کے، او چه سمر دا اللہ دشمنان دی اغیلا مینا، اغیلا غاڑی، اغیلا تحفی، اغیلا استقبال. دا اللہ دا دشمنانو سرا دوستی اعلانے، دا اللہ دشمنانو لغاڑا ورکے، دا اللہ دا دشمنانو استقبال کے، دا اللہ دشمنانو تزان محبوب کے، او دا اللہ دوستان وجنے، دا اللہ دوستان جیلونو دا ورزے، او دا اللہ دا دوستانو سرا دا بغض او دا نفرت اعلان کے، او چه سمر دا اللہ دشمنان دی اغیلا مینا، اغیلا غاڑی، اغیلا تحفی، اغیلا استقبال. امام ابن قیم رحمه اللہ فرمائی اتحب اعداء الحبیب وتدعی حبا له ما ذاك في امکانی وكذا تعادی جاحدا احبابه این المحبت یا اخ الشیطان. اتحب اعداء الحبیب، دا الحبیب دا دوستانو دا دشمنانو سر مینکے، او دعوه کے زما دا اللہ سر مینا دا دا ممکن خبر ندا، او دا اللہ دا دوستانو سر دشمن کے اگر جیل تا ورزے، اگر وجنی دا حقیس خلاف باندے مقدمی درج کے، دا اللہ دا دین علماء، دا اللہ دا دین قراء، دا اللہ دا دین داعیان، او دا دستا دا اللہ سر مینائی. امام ابن قیم سے ہوئی این المحبت یا اخ الشیطانی، اذا الشیطان ورور دا محبت چرتا دے، دا محبت وی